السلام عليكم. نحاول ان شاء الله نعدل معكم لا كوريكسيون ديال هاد لي دوز اكزرسيس نيميرو 11 et exercice numéro 12 page 52. Alors بالنسبه لهاد l'exercice numéro 11, on a f, une fonction définie par fx égale à x au carré moins 4x plus 1. La question: montrer que f admet un minimum sur R atteint en 2. Alors نرسم بينو بان هاد la fonction elle admet une valeur minimale atteint en 2. Alors شنو قلنا في الكور؟ قلنا باش نبينو بان une fonction admet une valeur minimale خاصنا نبينو بان عندنا la fonction f x supérieure ou égale à f de a. alors هاد a bien sûr كيكون كينتمي قلنا هذا الدومين ديفينيسيون ديال لا فونكسيون سي ان نومبر، وهذا دائما كيكون عندكم في ليكزارسي كيتعطى لكم. الوغ هنا ا في هذه الحاله هو 2، ها هو كيقول لك اتان اون 2 يعني في البوين 2، يعني خصنا نحسبوا ليماج ديال 2. الوغ هنايا قلنا باش نبينوا بان هاد لا فونكسيون elle admet une valeur minimale في البوين 2، يعني c'est-à-dire on montre que f de x supérieur ou égal à f de 2. قلنا هاد الفالور مينيمال atteint en 2. alors باش نبينو بان f x est supérieur ou égal à f de 2، دونك شنو خاصنا نعملو؟ دونك هنايا خاصنا نحسبو لا ديفيرونس ديال f de x moins f 2. باش تبين بان f x كبيره من f 2 خاصك تحسب هاد لا ديفيرونس. alors f x شنو هي؟ كنعوضوها بالاكسبرسيون ديالها، دونك x au carré moins 4x plus 1. ليماج ديال 2 f de 2 شنو كنعملو؟ كنرجعو لا فونكسيون اللي عندنا فين ما كان x كنعوضوه ب2. الوغ هنا عندنا 2 au carré تعطينا 4 moins 8 هي moins 4 moins 4 plus 1 تعطينا moins 3، دونك غتكون moins 3 اللي هي x au carré moins 4x. دونك شوفوا هنايا عندنا 1 هنا moins ترجع بلس، دونك كترجع بلس 4. دونك شنو كتلاحظوا هنا؟ هذه سي اون ايدونتيتي ريماركابل اللي نقدروا نكتبوا على هذا الشكل x moins 2 tout au carré. alors هذه شنو؟ هذه il est supérieur ou égal à 0. تقدر تكون كتساوي 0 اذا كان x égal à 2، دونك تقدر تكون كتساوي 0. شنو كيعني هذا؟ هذه شنو هي؟ هذه هي fx moins f2. نكتبوا alors f de x moins f de 2 est supérieur ou égal à 0. شنو كيعني هذا؟ c'est-à-dire que f de x est supérieur ou égal à f2. alors شنو نستنتجو هنايا؟ par conséquent f, donc la fonction f admet une valeur ou là un minimum sur R atteint en 2. f admet une valeur minimale atteint en 2. même chose بالنسبة l'exercice numéro 12. donc عندنا la forme de la fonction هنايا مبدله، عندنا fx égale à x au carré sur 1 plus x à la puissance 4. montrer que f admet un maximum sur R atteint en 1. même chose باش نبينو بان la fonction admet une valeur maximale. خصنا نبينو بان fx inférieur ou égal à f de 1. قلت لكم دائما كيكون عندكم في ليكزارسي هي البوين اللي لا فونكسيون فيها كيكون عندنا الماكسيموم ولا لا فالور ماكسيمال، كتكون دائما كتعطى لكم في ليكزارسيس واللي هي هنايا ها هي atteint en 1. ها هي donc f admet un maximum sur R atteint en 1. alors même chose شنو خصنا نبينو هنايا؟ on montre que f de x moins ou là f de x inférieur ou égal à f de 1. باش نبينو بان f x inférieur ou égal à f de 1 خصنا نحسبوا لا ديفيرونس ديال f x moins f1. alors غنحسبوا هاد لا ديفيرونس، خصنا نبينو بان هاد لا ديفيرونس يعني c'est-à-dire on montre que
هنايا fx moins f de 1 inférieur ou égal à 0. Alors غنحسبوا هاد لا ديفيرونس fx كما قلنا دائما كنديو ليكسبرسيون ديال لا فونكسيون اللي هو x au carré sur 1 plus x à la puissance 4 moins f de 1 f de 1 كنرجعوا لا فونكسيون اللي عندنا يعني كنحسبوا ليماج ديال 1 في لا فونكسيون f. alors 1 تعطينا 1 sur 2 ها هي 1 sur 2 حيت x عوضناه ب 1 donc moins 1 sur 2 بطبيعة الحال توحيد المقامات 2x au carré moins 1 moins x à la puissance 4 sur 2 fois 1 plus x à la puissance 4 اللي هو donc إذا رتبنا هادي عطينا moins x à la puissance 4 plus 2x au carré moins 1 sur 2 fois 1 plus x à la puissance 4 donc إذا عملنا بهاد الموا هذا donc تعطينا moins x à la puissance 4 moins 2x au carré plus 1 divisé par 2 1 plus x à la puissance 4 ياك. alors هذه شنو هي هذه c'est une identité remarquable هذه اللي هي x au carré moins 1 tout au carré divisé sur 2 fois 1 plus x à la puissance 4. alors شنو كتلاحظوا هنايا هنايا هذا المقام هذا عندنا موجب ها هو عندنا x à la puissance 4 سي بوزيتيف بلس 1 عاوتاني بوزيتيف اذا ضربنا في 2 بوزيتيف وهنايا هاد البسط هادشي بلا هاد المو هادشي اللي كاين هنا داخل كلشي عندنا او كاري يعني هذا بوزيتيف بالحق ملي كنضربو في مو كيرجع نيجاتيف يعني ان هادشي عندنا انفيريور او ايغال ا 0. الوغ في هاد الحاله يقدر يكون كيساوي 0 اذا كان x ايغال ا 1 وي دونك هنايا هادي منين جاتنا هادي هي fx moins f1 donc f de x moins f de 1 inférieur ou égal à 0 c'est-à-dire fx inférieur ou égal à f de 1 شنو كيعني هذا يعني ان f admet une valeur ou là un maximum et donc admet une valeur maximale sur R atteint en 1 يعني في البوان 1 يعني في البوان 1 عندنا الماكسيموم ديال هاد لا فونكسيون. الوغ هادشي اللي كاين بالنسبه لهاد لي دو زيكزيرسيس.